بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أيها الإخوة الكرام، ومرحبا بكم مرة أخرى إلى كتاب يليغ إي كومبخوندغ لتعلم اللغة الفرنسية. طبعا كنا قد وصلنا إلى هاد الكلمات متضمنة لهاد الصوتيات. رأينا لوسون أي لتتنطق بالطريقة طبعا، الذي ينطق طبعا كأ أكسون إيجي. رأينا أيضا أوغ ثم أل. قلنا مثلا فيما يخص الكلمة المتضمنة لأي، لي دومينو أس طبعا الموجودة مع لي، ثم الموجودة مع دي، نقول دي ليفغ. ثم أوغ مثلا مع كلمة بور من أجلي، بور مو من أجلي أنا، المقصود من أجلي. ثم روني كور، روني يجري. طبعا قلنا بأن هذا سي لو فيرب كورير. أبخي أون أفي إل كوم إكزومبل إل إي مينا إلا إل لا إل لا مينا إلا مينا هي هنا، أو نقول إل لا هي هنا. Après, nous avons ces phrases-là. La première phrase, comme nous la voyons, la première phrase, c'est « Oh, René a écrit sur le livre. »« Ahin, René, kataba fauqa, al-kitab, a écrit. » طبعاً, واضح بأن هذا, c'est le participe passé, le khas, بفعل l'écrire. « A écrit. » On a le participe passé du verbe écrire précédé de l'auxiliaire avoir. طبعا مع روني غتولي عندنا ا. نقول j'ai écrit, tu as écrit, انت كتبت او انت كتبتي. il a écrit, هو كتب. او نقول روني a écrit, روني انه كتب. او نقول مينا a écrit, مينا انها كتبت. nous avons écrit, vous avez écrit, ils ont écrit, هم كتبوا. إذن عندنا هنا روني a écrit sur le livre. إذن روني كتب فوق الكتاب. طبعا روني عليه أن يكتب في الدفتر ولا يكتب في الكتاب. إذن oh, روني a écrit sur le livre. Mina court après روني. Mina court après René. Pour l'instant, on a vu René court. Par contre, ici, on a Mina qui court. Après. On a déjà vu le mot après. Regarde ici. Après. On a déjà vu ce mot-là. Et on a dit que le contraire de après, c'est avant. Avant, après. Avant, après. Et donc, avant, yani qabla, après, yani ba'da. Mina court, mina tajri, après René. Yani khalfa René. Comme on a dit, ba'da René. Mina tajri, wara'a René. Comme on a dit. Mina court, après René. Après, on a prête tes dominos, arimi. Prête tes dominos, arimi. On a déjà vu le verbe prêter. Et on a dit que prêter, c'est donner quelque chose momentanément à quelqu'un. On a demandé à Rémi de prêter son vélo à René. Qu'est-ce qu'on lui a dit? On lui a dit, Rémi, prête le vélo à René. Ici, on demande à quelqu'un de prêter ses dominos à Rémi. Prête tes dominos à Rémi. سلف لعب الدومينو لريمي. بريت تي دومينو اريمي. طبعا نتكلم هنا عن تي دومينو، لعب الدومينو الخاصة بك. إذا نتكلم عن هاد لي دومينو أن تعود لك. بريت تي دومينو، إذا سلف لعبك لريمي. نتكلم عن لعب الدومينو. بريت تي دومينو اريمي. ثم عندنا لو دراكو. Couvre le bébé.
إذا نتكلم على لدغة، إذا نتكلم عن هاد الأغطية. كوفر أن تغلف بمعنى آخر أن تغطي. On a déjà vu que c'est le verbe couvrir et pas le verbe ouvrir. Couvre le livre. Couvre le livre. كما نقول غطي الكتاب بمعنى آخر غلف الكتاب. أما ouvre le livre فالمقصود بها افتح الكتاب. Ouvre le livre et lis. Ici on a couvre. نتكلم على الverbe couvrir فعل غلافة أو فعل غطى. إذا نتكلم أحيانا عن les couvertures كما نقول الأغليفة الأغطية إلى غير ذلك. كل شيء يغطي كل شيء يغلف نسميه couverture. لودغا couvre le bébé. إذا نتكلم عن الغطاء يغلف أو يغطي الرضيع. Après, on a la cinquième phrase. La mère prépare le repas. La mère prépare le repas. Et then, c'est le verbe préparer. Préparer. Fi'l a'adda ou fi'l hayya'a. La mère prépare le repas. Et then, l'om tu hayya'a l'akl ou l'oujba. Après, on a la sixième phrase. Bébé est sur les bras de Mina. On a déjà vu les bras. Ici, on a les bras de René. Par contre, ici, nous parlons des bras de Mina. On parle ici, bien sûr, des bras de Mina. Et donc, nous parlons de ذراعي Mina. Bébé est sur. Regardez ici. On a René qui est sur l'arbre. René monte sur l'arbre. Et on tabane René en osada fauqa al-shajara. Ici on a bébé est sur les bras de Mina. Et on a dit que le radi est fauqa mada fauqa dira'i Mina. Wadah bi anna Mina tahmil al-radi. Mina tahmil al-radi. مادام أن الرضيع فوق ذراعيها. بابي سور لي بغا دو مينا. بابي كخي. بابي كخي سي لو فيرب كخي. مينا كخي برافو. مينا كخي برافو روني. إيسي هنا لو بابي كي كخي. إذن عندنا هنا الرضيع هو الذي يصرخ. إل ني با بروبر. إل ني با بروبر. إذن هو ليس نظيفا. إذن مادام أنه ليس نظيفا فهو يحس بالضيق من خلال الأوساخ المحيطة به. Il n'est pas propre. Mina lave la jolie tête brune. إذن من تغسل الرأس الجميل الأشقر. إذن كما نقول أن تغسل رأس الأشقر الجميل إلى غير ذلك ممكن أن تغسل رأس الرضيع الأشقر إلى غير ذلك. لأننا هنا لم ننسب الرأس لشخص. لم نقول هنا مثلا مينا لاف سا تيت. لم نقول هنا مثلا مينا لاف سا جولي تيت بغين. مينا تغسل رأسها الجميل الأشقر. هنا فقط قلنا مينا لاف لا جولي تيت بغين. الكاريس بيبي. الكاريس بيبي. لو فيرب كاريسي أنك تمرر لمسات على حيوان أو على طفل. هذا المقصود بكاريسي أنك تمرر لمسات. إذا نتكلم هنا عن الكاريس بيبي. إذا هي تمرر لمسات على الطفل على الرضيع. إذا هي تقوم بلمس أو تمرر يدها على الرضيع. إذا الكاريس بيبي. أبخي هنا مينا أمي بابي سور لو لي. مينا أمي بابي سور لو لي. أفون أون أفو. إذن قبل هذا أون أفو رأينا غوني أمي أون كرافات. غوني أمي
ami, serveur, maître, conjugué au passé composé, bien sûr. Et de notre kalam fi al-wada, musarraf fi le passé composé, René a mis une cravate. Là, on a mis là. A mis, qu'est-ce qu'elle a mis? Est-ce qu'elle a mis une cravate comme René? Elle y a wada a trobtat onok, mit la René. Non. Mina a mis bébé. Et d'en y a wada a tradir. Là, hit. Le verbe mettre, كيف يمكن استعماله؟ إذا ممكن نضع ربطة العنق، المقصود أننا نلبس ربطة العنق. On peut mettre une chemise. يمكن أن نضع قميصا، المقصود أننا نلبسه. Et parfois, on peut mettre quelque chose ou bien quelqu'un comme ici. إذا بعد مرات يمكن أن نضع شيئا أو نضع شخصا كما عندنا هنا. On a مينا أمي بابي. إذن هي وضعت الرضيع سور لو لي، على فوق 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 السرير. بمعنى آخر، مينا أبوزي بابي سور لو لي. إذن ممكن نستعمل لو فيغ بوزي، نقول مثلا بوزي فو ستيلو، ضعوا أقلامكم. إذن المقصود أنك تتحط، أنك تتحط. طبعا لو فيغ بوزي ميمكنش نستعملوه مع الكخافات كما عندنا هنا. ميمكنش نقولو مثلا غوني ابوزي اون كخافات، المقصود انه وضعها في مكان معين وليس لبسها كما عندنا مع لو فيغ متر. اذا لو فيغ متر ممكن يعني هاد المعنيين، انك تضع شيئا فوق شيء، انك تضع شخصا، تضع شيئا في مكان ما، وممكن انه يعني لبسه. إذا نتكلم على فيغ ماتر. مينا أمي بابي سور لو لي. أبخي كيس كونا؟ أون بابي أفي لو ليفغ. بابي أفي لو ليفغ. أفي سي لو فيغب فواغ. سي لو فيغب فواغ. نتكلم عن فعل رأى. بابي أفي، إذا الرضيع رأى لو ليفغ. رأى الكتاب. إيل لاف لبا. إيل لاف لبا. إذن هو إيل لاف لبا. بيان سور أون باغيل إيسي دو فيرب لوفي. لوفي. إي با دو فيرب سو لوفي. سو لوفي يعني أنك ترفع نفسك أو تستيقظ. لكن لو فيرب لوفي أنك ترفع شيئا. كأنها ليست منك، بمعنى آخر تنتكلم هنا على الذراعين كأنها خارجة على الرضيع. إذا نقول ماذا؟ إيل لاف لبغا، هو يرفع الذراعين. علاش يرفع الذراعين ديالو؟ علاش رفع اليدين ديالو؟ لأنه شاف الكتاب وبغى ياخدو. بيبي أفي لو ليفغ، إذا بيبي أنه رأى الكتاب. إيل لاف لي بغا، إذن هو يرفع الذراعين. أبخي هنا أن بيبي نو لي با. أن بيبي نو لي با، بيان سور سي كيلكو شوز إيفيدونت. إذن طبعا هو شيء طبيعي، طبعا هو شيء بديهي. كان بيبي نو لي با، بأن رضيعا لا يقرأ. واش الرضيع تيقرأ؟ إذن طبعا أي رضيع لا يقرأ. لذلك قلنا هنا أن بيبي، أي رضيع. لا نتكلم هنا عن لو بيبي رضيع معين، بل نتكلم عن أن بيبي. إذن أي رضيع؟ نو لي با، أنه لا يقرأ. فواسي أون بال. فواسي أون بال. فواسي أون بال، ها هي كرة. لم نقل هنا فواسي لا بال، ها هي الكرة، الكرة المعروفة. هنا عندنا فواسي أون بال، ها هي واحد الكرة، يعني ممكن أننا ما شفناش من قبل. إذن كما قلنا، أو روني أ إكخي سور لو ليفغ، مينا كور أبخي روني، مينا كور أبخي روني، بخيت تي دومينو أغيمي، بخيت تي دومينو أغيمي، لو دغا كور لو بيبي، لو دغا كور لو بيبي، لو دغا كور لو بيبي.
La mère prépare le repas. L'homme تجهز الوجبة. Bébé est sur les bras de Mina. Bébé est sur les bras de Mina. Bébé crie. Bébé crie. Il n'est pas propre. Il n'est pas propre. Mina lave la jolie tête brune. Mina lave la jolie tête brune. Mina lave la jolie tête brune. Mina a mis bébé sur le lit. Mina a mis bébé sur le lit. Bébé a vu le livre. Il lève les bras. Un bébé ne lit pas. Voici une balle. Et la huitième phrase, qu'est-ce qu'on a? On a Mickey a pris la cravate de papa. Mickey a pris la cravate de papa. Et de notre clame القط. القط Mickey a pris أنه أخذ la cravate de papa. أخذ ربطة العنق الأب. A pris. A pris. Bien sûr, pris, c'est le participe passé du verbe prendre. هذا هو le participe passé الخاص بفعل أخذ. Prendre يعني أخذ. Mickey a pris. Mickey a pris. Qu'est-ce qu'elle a pris? Elle a pris la cravate. La cravate de papa. Mickey a pris la cravate de papa. Où est ma cravate? Bien sûr, le papa va demander. Où est ma cravate? Et l'ab se yaqul, aina hiya rabtat unuqi? De papa, yaqul l'ab. Alors, le papa se demande où est sa cravate? L'ab yatasael, aina rabtat unuqa? إذن il dit, إذن هو يقول, où est ma cravate, dit papa. إذن أين ربطة عنقي, يقول الأب. Elle n'est pas là. Elle n'est pas là. هي ليست هنا. Elle n'est pas là. هي ليست هنا. Dit la mère. Dit la mère. تقول الأم. إذن الأم جاوبت الأب, قالت لي الربطة ديال العنق ما كايناش هنا. Elle n'est pas là, dit la mère. Elle n'est pas là, dit la mère. Elle n'est pas perdue, dit René. Elle n'est pas perdue, dit René. Il hide dans la négation, à tout le lit. Elle est perdue. Yani hiya fouqidat. Taben adnana, le verbe perdre. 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 Quelque chose, yani faqada shay anma. هنا عندنا elle n'est pas perdue. هي ليست مفقودة. المقصود بأنها موجودة هنا. علينا فقط أن نبحث. هذا هو المقصود بهذا الكلام. دي غني. يقول غني. إذن غني قال لهم بأن الربطة راه موجودة. مفقوداش. كأنه يقول لهم يجب فقط أن نبحث. ثم la voici sur le lit. إذن ها هي فوق السرير. فوق السرير. La voici sur le lit. ها هي فوق السرير. عندنا هنا اتيكيت كما نقول ملصقات. Ouvre la porte. Ouvre le livre. افتح الباب. افتح الكتاب. René a mis Mickey sur les bras de Mina. René a mis Mickey sur les bras de Mina. إذن René. René Wada'a, René a mis Mickey sur les bras de Mina. René a mis Mickey sur les bras de Mina. إذن René أن وضع القط Mickey فوق ذراعي Mina. واضح بأن René أعطى القط Mickey لمينا مادام أنه وضعه فوق ذراعيها. René a mis Mickey sur les bras de Mina. إذن غني أن وضع القط ميكي فوق ذراعي بحال تنقولو هنا فوق الأذرع بحال تنتكلمو على بزاف الأذرع لأن من جوج الفوق تنتكلمو على الجمع إذن هو وضع القط ميكي فوق ذراعي مينا ميغو أفي أون سوغي سو لا بورت إذن نتكلم على الكلب أنه رأى أفي ميغو أفي
قبل قليل رأينا بابي أفي لو ليفغ، الرضيع رأى الكتاب. هنا عندنا ميغو أفي إن سوري، إذا الكلب ميغو أنه رأى فأرة سو تحت، سو تحت ماشي سيغ، سيغ يعني فوق. إذا عندنا هنا غوني أميميكي، غوني أميميكي، إذا غوني أنه وضع القط ميكي سيغ لي بغا دو مينا، فوق ذراعي مينا. هنا عندنا سو لا بورت، تحت الباب. ميغو أفي إن سوغي، إذن الكلب ميغو رأى إن سوغي، رأى فأرة سو لا بورت، تحت الباب. إذن نستأنف في الفقرات القادمة، حياكم الله وإلى لقاء قادم بإذن الله.